بلوچستان ءَ امن ءُ امان ءِ جاورحال، قومی شاہراہ ءِ سرا مال برادری گاڑی ءِ سرا ارش ءُ بھتہ خوری ءِ ہلاف ءَ تاجر ءُ ٹرانسپورٹرز ءِ کال ءِ سرا کوئٹہ ءَ شٹر ڈاؤن ہڑتال برجاہ اِنت۔ آئی ءِ سبب ءَ بیشتر مارکیٹ، کاروباری مراکز ءُ دکان بند اَنت۔ ہڑتال ءِ کال ایوان صنعت ءُ تجارت بلوچستان، بلوچستان ٹرانسپورٹ ایسوسی ایشن، کول مائنرز ایسوسی ایشن، انجمن تاجران، ایل پی جی ایسوسی ایشن ءُ دگہ کاروباری تنظیماں داتگ۔ کوئٹہ بار ایسوسی ایشن ءِ چیمبر آف کامرس ءِ اے دگہ تنظیمانی نیمگ ءَ چہ داتگیں شٹر ڈاؤن ءُ پہیہ جام ہڑتال ءِ کال ءِ پلہ مرزی کنان ءَ آمید گس ءِ کاروائی بائیکاٹ جار جتگ۔ کوئٹہ بار ایسوسی ایشن ءِ عہدیداراں وتی مشترکہ بیان ءَ گوشتگ کہ وکلاء ءِ جان ءُ مال ءِ تحفظ ہر صورت ءَ یقینی بنا جوڑ کنگ لوٹیت ءُ اے معاملہ ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ قبول کنگ نہ بیت اِنت۔ صوبائی وزیر داخلہ بلوچستان میر ضیاء اللہ لانگو ءَ عبدالرزاق ترکئی لوگ ءَ آئی ءِ عیادت کتگ ءُ خیریت دریافت کتگ۔ اے موہ ءَ میر ضیاء اللہ لانگو ءَ گوشتگ کہ ڈاکٹر ماہ نور ناصر ءِ جان رکینگ ءُ جان ءُ عزت ءِ تحفظ ءِ واستہ وتی جان خطرہ ءَ منتگ۔ وزیر داخلہ ءَ گوشتگ کہ عبدالرزاق ترکئی ءَ بہادری، غیرت ءُ انسانیت ءِ اعلیٰ مثال قائم کتگ۔ پنجگور ءِ دمگ ایئرپورٹ ءِ نزیک ءَ ناشناسیں مردمے ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش بنداتی کاروائی ءَ پد پجار ءِ واستہ ٹیچنگ ہاسپٹل ءَ سر کنگ بوتگ۔ واکدارانی گوشگ اِنت کہ اے درگت ءَ پٹ ءُ پول برجاہ اِنت۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءِ چیئرمین ڈاکٹر عبدالحئی بلوچ ءَ گوشتگ کہ ڈاکٹر ماہ نور ءِ سرا تیزاب ءِ ریچگ ویل قومی المیہ ءَ، ایشی ءِ سرجم ءَ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ سرکار مئے دلگرانی ءِ نیمگ ءَ دلگوش دئیگ ءَ نہ اِنت، آ بجٹ ءَ دزگٹ اِنت۔ محکمہ صحت بلوچستان ءَ ہڑتال قواعد ءُ ضوابط ءِ ورزی ءُ محکمانہ نظام ءُ ضبط ءِ پامالی ءِ سرا 23 ڈاکٹرز معطل، جبکہ 25 افسراناں شوکاز نوٹس شنگ کتگ۔ معاون وزیر اعلیٰ بلوچستان برائے سیاسی ءُ میڈیا امور شاہد رند ءَ گوشتگ کہ عدالتی احکامات ءِ ردا صحت ءِ ادارہانی تہا ہڑتال ءُ خدمات ءِ بندش غیر قانونی اِنت۔ آئی ءَ گوشتگ کہ پوسٹ گریجویٹ تربیتی پروگرام چہ وابستہ پنچ ٹرینی ڈاکٹرز ءِ رجسٹریشن ہم معطل کنان ءَ اشانی ہلاف ءَ انکوائری بندات کتگ۔ کوئٹہ ءِ دمگ وحدت کالونی ءَ چار چک ءُ زالبول ءَ کوش کنوکیں وتکشی کنوکیں مردم آصف ءِ نماز جنازہ ادا کنگ بوتگ۔ نماز جنازہ ٹی این ٹی کالونی ءَ ادا کنگ بوتگ۔ نماز جنازہ ءَ رشتہ دار ءُ دمگ ءِ مردماں شرکت کتگ۔ نواب شاہ ءِ دمگ سانگھڑ روڈ ءِ سرا ٹرک ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ویلے پیش اتکگ۔ یک ورناہے بیران بوتگ۔ پولیس ءِ ردا ویل ہما وہد ءَ پیش اتکگ کہ وہدے دوئیں گاڑیاں گوں یک دومی ءَ ڈیک وارتگ۔ ویل ءِ آسرا موٹر سائیکل ءَ سواریں علی رضا ہما دمان ءَ بیران بوتگ۔ ہال رسگ ءِ سرا ہندی مردم ءُ کمکی ٹیم ویل جاہ ءَ سر بوتگ اَنت۔ جیکب آباد ءِ دمگ تھانہ میران پور ءِ سیمسراں کل پل ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویل، یک مردمے بیران بوتگ، دو ٹپی بوتگ اَنت۔ پولیس ءِ ردا ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ، دو مردم ٹپی بوتگ، ویل ءَ پد ملزم جستگ اَنت۔ بلوچستان ءَ دو روچ ءِ واستہ ٹرین سروس معطل کنگ بوتگ۔ محکمہ ریلوے حکام ءِ ردا سیکورٹی وجوہات ءِ سبب ءَ بدھ ءِ روچ ءَ کوئٹہ ءَ چہ پشاور رواکیں جعفر ایکسپریس ءِ روانگی منسوخ کنگ بوتگ، جبکہ مروچی جمعرات ءَ ہم ٹرین روانہ نہ بوتگ۔ حکام ءِ ردا کوئٹہ ءَ آؤکیں جعفر ایکسپریس جیکب آباد ءَ داں محدود بیت۔